پيا ڪن، خلافت جي ترتيب به بيان پيا ڪن ته ٻيو نمبر خلافت ۾ عمر جو آ. ۽ قرآن به ائين ٿو چئي اشداء علی الڪفار، ٻيو نمبر عمر جو آ جيڪو ڪافرن تي سڀ کان وڌيڪ سخت هو. حضرت ڀٽائي صاحب به فرمايو، عمر عدالت اڳرو، ٻيو نمبر عمر جو جنهن جي عدالت سڄي دنيا ۾ مشهور هئي. خلافت جي منصب تي ويٺو حضرت عمر اعلان فرمايو، جيڪڏهن منهنجي دور حڪومت ۾ عراق جي فرات ندي تي ڪو ڪتو بک ۽ اڃ تي مري ويو، عمر ان جو به حساب ڏيندو. مسلمانو ڪجهه سوچو ته سهي، اهو عمر جيڪو عراق جي فرات ندي تي ڪتي جي بک ۽ اڃ برداشت نه ٿو ڪري سگهي، اهو نبي سائين جي ٻچن کي تڪليف ڏيندو؟ اهو حضرت علي سائين جي اولاد کي تڪليف ڏيندو؟ جيڪو مديني ۾ ننڍڙن ٻارن جو روئڻ برداشت نه ٿو ڪري، رات جو گشت پيو ڪري، گشت ڪندي ڪندي ڏٺئين ته هڪڙي گهر مان ننڍڙن ٻچڙن جي روئڻ جو آواز آيو. حضرت عمر دروازو کڙڪايو، اما ٻچڙن کي ماٺ ڪرايو، پاڙي وارن جي ننڊ نه ڦٽايو. اهي لفظ چئي هليو ويو. وري واپس موٽيو ته ساڳو ٻچڙا روئن پيا. حضرت عمر فرمايو، اما ٻچڙن کي ڪا شيء ڏيو، انهن کي آرام ڪرايو، ماٺ ڪرايو، پاڙي وارن جي ننڊ ٿي ڦٽي. انهيء مائي چيو، ڪير آ جيڪو منهنجي زخمن تي لوڻ پيو ٻرڪي؟ انهن ٻارن کي پيٽ ۾ ڪا شيء ڪانهي ڪا، بک تي انهن کي ننڊ ڪيئن ايندي؟ حضرت عمر فرمايو، ديڳڙي ۾ ڇا آهي؟ انهيء مائي چيو، ديڳڙي ۾ پاڻي ۽ پٿر آهن. هيٺون مان باهه ڏني آ چلهه کي. ٻچڙن کي تسلي ڏيان ٿي توهان جي لاء کاڌو تيار ٿو ٿئي. پاڻ ائين روئي روئي سمهي پوندا. قيامت جو ڏينهن ٿيندو منهنجا هٿ هوندا. عمر جي گريبان هوندي. مان رب کي دانهن ڏيندس، يا الله عمر جي حڪومت ۾ منهنجا ٻچڙا بک تي سمهي پيا. حضرت عمر جي پيرن جي هيٺون زمين نڪري وئي، روئي ڪري چيائين، اما عمر کي ڪهڙي خبر ته تنهنجا ٻچڙا بک تي آهن، عمر کي غيب جو علم ته ڪونهي، تو ڪا بيت المال ۾ درخواست ڏني آهي وظيفي جي ته انهي مائي جيڪي لفظ چيا اهي سون جو پاڻي جي لکڻ جي قابل آهن. انهي مائي چيو، انهي ڌنار کي ٻڪرين چارڻ جو ڪهڙو حق آ، جنهن کي پنهنجي ٻڪرين جي بک ۽ اڃ جي خبر ناهي؟ ان حاڪم کي حڪومت ڪرڻ جو ڪهڙو حق آ، جنهن کي پنهنجي ملڪ جي رعيت جي ڏک سک جو پتو ناهي؟ هيء ان وقت جي مائي، ان جو نظريو اهو هو ته اها حاڪم جي ذميواري آ ته اهو اچي سنڀال لهي، اسان ڇو انهن کي درخواست ڪيون؟ سڀ چئو سبحان الله. ها اڄ اسان جون پڙهيل لکيل مايون چون ٿيون ته اهي جاهل آ، دقيانوس آ، انتها پسند. اسان جون مايون ته 8-8 ڪلاڪ اتي بينظير جي پئسن وٺڻ جي لاء ڌڪا پيون ڏين. هوء اتو نه ٿي وڃي، چئي ٿي اها حاڪم جي ذميواري آ. حضرت عمر انهي وقت ۾ بيت المال ۾ آيو، ٻوري ۾ اٽو وڌئين، ستون وڌئين، راشن وڌئين، غلام اسلم کي چيائين وارو ڪر اها ٻوري کڻان. غلام چيو سائين مان حاضر آهيان، مان کڻان ٿو. حضرت عمر فرمايو جڏهن آخرت جو بار مون کي کڻڻو آهي ته دنيا جو بار به مان پاڻ کڻندس. 22.5 لک مربع ميل جو حاڪم حضرت عمر ڪلهي تي راشن جي ٻوري کڻي ڪري رات جو ان غريب مسڪين بيوه عورت جي گهر ۾ پهتو آ. باهه ٻاري ان وقت جو حلوو تيار ڪري پليٽن ۾ وجهي ننڍڙن ٻارن کي ٺاري ڪري کارائي پيو. سڀ چيو سبحان الله. جڏهن اهي ٻچڙا کائي ڍؤ ڪري خوش ٿيڻ لڳا، هڪ ٻئي کي ڀاڪر پيا پائن، ٽپ پيا ڇڏن. حضرت عمر پنهنجي ڳچي ۾ چادر وجهي ڪري انهي مائي کي چيو، اما! اهو عمر مان آهيان، اڄ عمر کي مديني جي گهٽين ۾ گهيل اها سزا ڀوڳڻ جي لاء مان تيار آهيان، آخرت جي ڏينهن مون کي پنهنجي محبوب جي آڏو رسوا نه ڪجان. ته ان مائي روئي ڪري چيو، انت عمر، تون عمر آ، انت امير المومنين، تون امير المومنين آ. حضرت عمر فرمايو، مان امير المومنين ناهيان، سيد القوم خادم، مان نبي سائين جي امت جو نوڪر آ. اما مون کي خبر نه هئي، اڄ عمر کي مديني جي گهٽين ۾ گهيل اها سزا مان ڀوڳڻ جي لاء تيار آ. آخرت جي ڏينهن مون کي پنهنجي سهڻي نبي جي آڏو رسوا نه ڪجان. ته اها ساڳي مائي حضرت عمر جي پيشاني کي بوسو ڏئي ڪري دعا ٿي گهري، يا الله! هن عمر جا ٻئي جهان آباد ڪجان، جا آڌي رات جو منهنجي جهوپڙي کي آباد ڪيو. اهو حضرت عمر جيڪو مديني جي ننڍڙن يتيم ٻچن جو روئڻ برداشت نٿو ڪري، اهو نبي سائين جي ٻچن کي، علي سائين جي اولاد کي روئائيندو؟ ظالم! اهو تنهنجو نظريو آهي؟ ڪافرن ۽ شيطانن تي غضبناڪ مديني جو منافق عبدالله بن ابي مري ويو، ان جو پٽ مسلمان هو، سائين جن کي چيس، بابي جي جنازي جي نماز پڙهايو. حضرت عمر نبي سائين جي آڏو بيهي رهيو، سائين توهان هن جي جنازي جي نماز نه پڙهايو، اهو دشمن جنهن ته مان عائشه صديقه کي گاريون ڏنيون، امان تي الزام هڻي توهان کي 40 ڏينهن 40 راتيون روئايائين، جنهن احد جي ميدان ۾ ڌوڪو ڪري توهان کي توهان سان ڌوڪو ڪيائين، جنهن يهودين سان ٺاهه ڪري مديني ۾ توهان جي خلاف سازشون ڪيون، منهنجا سائين توهان هن جي جنازي جي نماز نه پڙهايو. نبي سائين فرمايو، عمر! تون ته ڏاڍيون ڪاوڙ ۽ غيرت واريون ڳالهيون پيو ڪرين، پر الله ته مون کي رحمت للعالمين ڪري موڪليو آ. ظاهر ۾ ته مسلمان آ، ماڻهو ڇا چوندا ته پنهنجن جو به محمد جنازو نه ٿو پڙهائي، مان جنازو پڙهندس. حضرت عمر بيهي رهيو، چيائين، سائين مان مشورو ڏنو، حڪم ته توهان جو هلندو. سڀ چيو سبحان الله، آرڊر توهان جو هلندو. اندازو لڳايو تابعداري ڪيڏي. سيدنا هليا، حضرت عمر به پويان. الله تعالي قرآن مجيد جي آيت نازل ڪئي، لا تصلي علي احد منهم مات ابدا، او منهنجا محبوب ان منافق جي جنازي جي نماز نه پڙهايو، جيڪو عمر جو فيصلو آ، مان رب جو فيصلو به اهو ئي آ، نه پڙهايوس ان جي جنازي جي نماز، ولا تقم علي قبره، ان جي قبر تي به نه بيهو، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مره، 70 دفعا جيڪڏهن ان جو جنازو پڙهائيندؤ مان رب ڪو نه بخشيندوسانس، عمر جو فيصلو صحيح آ، مان رب جو فيصلو به اهو ئي آ. ڪافرن ۽ شيطانن تي غضبناڪ. ان مان معلوم ٿيو ته جيڪو اما عائشه جو دشمن آ، اما عائشه کي گاريون ٿو ڏي، ان جي جنازي جي نماز نه پڙهو، نه وڃو ان جي جنازي. حضرت عمر جي ايمان ۾ جيڪو شڪ ٿو ڪري، اهو آل رسول جو سيدن جو وڏي ۾ وڏو دشمن. سائين امام شاهه امروٽي رحمة الله عليه فرمائيندا، ان جي تقرير مون وٽ آهي، سائين فرمايو مان سکر ۾ وڃان پيو، هڪڙو سيد هيو نوجوان، مون کي جو ڏٺئين سائين جو چهرو خوبصورت، اڇي ڏاڙهي، سو مون سان اچي مليو، ڀاڪر پائي مون کي چيائين سائين توهان جو نالو؟ مان چيو سيد محمد شاهه، چيائين بسم الله، وري ٻيهر ڀاڪر پاتائين. توهان سيد هو؟ سائين فرمايو هائو مان سيد آهيان. ته انهي سيد نوجوان انهي نوجوان چيو، سائين توهان سني آهيو يا شيعا؟ سائين محمد شاهه فرمايو، بابا مان سني آهيان. چيائين ماري ڇڏيوئي سيد. سيد وري سني. سائين محمد شاهه امروٽي رحمة الله عليه فرمايو، مان چيومانس ته سني سيدن کي حلالي پٽ سمجهندا آهن. سني سيدن جي عزت ڪري ٿو، حلالي پٽ سمجهي ٿو، تنهن جي ڪري مان سني آهيان. چيس سني ڪٿي ٿو عزت ڪري، شيعو سيد جي عزت ٿو ڪري، اسان سيدن جا هٿ چمون، سيدن جي پيرين پئون، سيد سان گڏ کٽ تي نه ويهندا آهيون. سائين محمد شاهه امروٽي رحمة الله عليه فرمايو، نه، شيعو سيد کي حلالي پٽ نه ٿو سمجهي. چيائين، اهو ڪيئن؟ سائين محمد شاهه امروٽي رحمة الله عليه فرمايو، توکي خبر آ، ايران فتح ڪرڻ وارو حضرت عمر هو. ايران جي بادشاهه جون ٻه نياڻيون، هڪڙي شهربانو ٻي ڪزبانو. اهي ٻئي قيدياڻيون ٿي آيون. صحابه حضرت عمر کي مشورو ڏنو ته هڪڙي پنهنجي پٽ کي پرڻايو، ٻي ابوبڪر جي پٽ کي ڏيو. حضرت عمر فرمايو، نه بابا، هي شهزاديون آهن، انهن جي لاء گهوٽ به شهزادا هوندا. فرمايائون، ڪاٿي آ علي؟ جي سائين. حضرت عمر سائين فرمايو، ڪاٿي آ شهزادو سهڻو حسن؟ ڪاٿي آ شهزادو سهڻو حسين؟ سڀ چيو، سبحان الله. ٻئي شهزادا آيا. حضرت عمر فرمايو، سهڻا علي، هڪڙي شهزادي مان حسن کي ٿو پرڻايان، ٻي شهزادي مان حسين کي ٿو پرڻايان، نڪاح مان عمر پاڻ ٿو پڙهان. بابا شهربانو قزبانو کي سيد مڃيندا آهن يا ڪونه؟ ۽ 12 امام به چوندا آهن ته انهن جي خاندان. هاڻي جيڪو حضرت عمر جي ايمان ۾ شڪ ڪري پوء ته حسني حسيني سيد جي نسل ۾ ان کي شڪ آهي. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ حضرت عمر کي جيڪو مسلمان نه ٿو سمجهي ته پوء ته سڄي سيد خاندان تي هن حملو ڪيو آهي. بابا هي ڳالهيون توهان کي ٿا سمجهايون، توهان سمجهو. هنن کي سمجهائڻ جي ضرورت ناهي، نه ڪو هنن کي حوالن ڏيڻ جي ضرورت آهي. توهان پنهنجو ايمان پڪو ڪيو. حضرت عمر سان جيڪو دشمني رکندو اهو سيد کي حلالي پٽ نه ٿو سمجهي. مان سيدن کي به گذارش ٿو ڪيان، توهان جي عزت اهي سني ٿا ڪن، هو بظاهر عزت ٿا ڪن پر حقيقت ۾ حلالي پٽ نه ٿا سمجهن. عثمان عزت دار، ٽيون نمبر عثمان جو، سڀ چئو سبحان الله. اور منهنجي نبي به فرمايو، واصدقهم حياء عثمان، منهنجي امت ۾ سڀ کان وڌيڪ سچار حيادار منهنجو نياڻو عثمان. نبي سائين حضرت عثمان جي تعريف به بيان ٿا ڪن، خلافت جي ترتيب به بيان پيا ڪن ته ٽيون نمبر خلافت ۾ عثمان جو آ، جنهن جي لاء منهنجو نبي فرمايو، الا استحيي من رجل تستحيي منه الملائڪه، فرمايو مان هن يار کان حيا ڇو نه ڪيان جنهن کان رب جا فرشتا به حيا ڪندا. ايڏو حيا هيو حضرت عثمان سائين فرمائيندو هو، جنهن وقت کان وٺي سڄو هٿ مان پنهنجي محبوب جي هٿ سان ملايو آ، ڪڏهن به هٿ سان مان پنهنجو نڪ صاف نه ڪيو آ، ڪڏهن اهو هٿ مان پنهنجي اوگهڙ کي نه لڳايو آ، ڇو ته اهو هٿ منهنجي سهڻي نبي جي هٿ سان مليو. حيادار ايڏو هيو جو جهنگل ۾ قضا حاجت جي لاء ويندو هو، اتي به پنهنجي مٿون چادر رکندو هو. صحابه فرمائيندا، عثمان جهنگل ۾ ڪو ماڻهو ته ڪونهي ڪو جو اتي به تون پنهنجي مٿون چادر ٿو رکين. حضرت عثمان سائين فرمائيندو، يار ماڻهو ته ڪونهي پر فرشتن کان به حيا پيو ٿئي، الله کان به مون کي حيا پيو اچي. جنهن کي نبي سائين ٻه نياڻيون ڏنيون. بي بي رقيه ام ڪلثوم يڪي بعد ديگر اهي فوت ٿي ويون. حضرت عثمان روئي پيو. سائين جن سان هڪڙو رشتو هو، ڏک هيس. پاڻ فرمايو، عثمان رو نه، الله تعاليٰ جيڪڏهن 40 نياڻيون مان محمد مصطفيٰ کي ڏي ها ته مان نمبر وار توکي پرڻائيندو گهوٽ بنائيندو وڃان. نعري تڪبير، شان محمد مصطفيٰ، شان صحابه، شان آل بيت، شان حضرت عثمان غني، نعري تڪبير. نبي سائين فرمايو، زوجوا عثمان، او مديني وارو توهان نياڻين جي رشتن ۾ پريشان آهيو، گهوٽ جو ڏس مان ٿو ڏيانو، عثمان جهڙو گهوٽ ڪونه ملندو. ۽ نبي سائين جو ان کي ٻه نياڻيون ڏنيون ته هنن يارن وري نبي سائين جي نياڻين جو انڪار ڪيو ته نبي سائين کي نياڻي هڪ آهي بس. توکي چار نياڻيون هجن، توکي ڪير چوي ته هي هڪ نياڻي تنهنجي آ، ٽي تنهنجون نه آهن؟ ڪاوڙ ايندي ڪي نه؟ نبي سائين جي نياڻين جو انڪار. چي ڌاريا، حضرت عثمان ڌاريو، پڦاٽ ڌاريو ٿيندو آ ڇا؟ سڳو پڦاٽ آ نبي سائين. ابوبڪر عمر ڌاريا، سهرا ڌاريا ٿيندا آهن ڇا؟ سهرن کي ته ماڻهو کٽ جي مٿن نه ويهاري. ٽين چوٿين پشت ۾ خاندان ابوبڪر، عمر، حضرت عثمان جو نبي سائين جي خاندان حضرت علي سائين جي خاندان سان ملي ٿو. ڪنهن توهان کي چيو ته اهي ڌاريا؟ صحابه اهل بيت جو پاڻ ۾ رشتو اهو هڪڙو ڪتاب ٿو ملي، سنڌي ۾ به آهي، اردو ۾ به آهي، عربي ۾ اهو پڙهو. هڪ ٻئي کي نياڻيون ڏنئون، هڪ ٻئي کان ورتئون، هڪ ٻئي جي جنازن ۾ بيٺا، هڪ ٻئي جي نڪاح ۾ ويٺا. تاريخ ائين ٿي چوي، تاريخ ائين، تاريخ کي پيشاب ڪيو وڃي، تاريخ کي جيڪا صحابه اهل بيت کي پاڻ ۾ ويڙهائي. گند جي ٽوڪري تي انهي تاريخ کي رکي ڪري باهه ڏيوس. صحابه آل بيت کي تاريخ جي روشني ۾ نه ڏسو، انهن کي ڏسڻو اٿو ته قرآن ۽ حديث جي روشني ۾. قرآن ٿو فرمائي رحماء بينهم انهن جي پاڻ ۾ محبت. اما فاطمه بيمار ٿي پئي آ، ان جي خدمت ڪرڻ واري حضرت ابوبڪر صديق جي گهر واري اسماء بنت عميس. توهان جي گهر واري بيمار ٿي پئي، پوء پاڙي مان اها مائي گهرائيندو جيڪا رگها هڻيس. بابا اهڙي مائي گهرائيندو جيڪا ان جي صحيح خدمت ڪري. اما فاطمه جي خدمت ڪرڻ واري حضرت ابوبڪر صديق جي گهر واري آ. ان کي غسل ڪرائڻ واري، سينگارڻ واري حضرت ابوبڪر صديق جي گهر واري آ. اما فاطمه جو جنهن مهل جنازو آيو، حضرت علي سائين حضرت ابوبڪر کي فرمايو، تقدم يا خليفة رسول الله، او الله جي رسول جا خليفا، جي تنهنجي هوندي نبي سائين جي مصلي تي ٻيو امام نه ٿو ٿي سگهي ته تنهنجي هوندي منهنجي شهزادي فاطمه حسن حسين جي اما خاتون جنت جي جنازي جي نماز تنهنجي هوندي ٻيو ڪوئي نه ٿو پڙهائي سگهي، زهرا ته خود جنازا پڙهايا صديق ني. قادر پنهنجي قرب سين ڪيا علي سين اقرار. چوٿون نمبر منهنجي سهڻي علي جو. سڀ چئو سبحان الله. جنهن جي لاء منهنجي نبي فرمايو من ڪنت مولاه فهذا علي مولا، جنهن جو مان دوست علي به ان جو دوست. جيڪو مون سان دوستي رکڻ چاهي ان کي گهرجي ته منهنجي علي سان به دوستي رکي، جنهن جي لاء نبي سائين دعائون پيا ڪن، اللهم وال من والا وعاد من عادا، اي منهنجا الله جيڪو علي سان محبت رکي تون به ان سان محبت رکجان، جيڪو منهنجي علي سان دشمني رکي تون به ان سان دشمني رکجان. جنهن کي نبي سائين ڀاڪر پائي ڪري فرمائن ٿا، يا علي انت اخي في الدنيا والآخرة، علي تون دنيا ۾ به منهنجو ڀاء آخرت ۾ به تون مان محمد جو ڀاء آن. جنهن جي لاء منهنجي نبي فرمايو، واصدقهم حياء واقضاهم علي، منهنجي امت ۾ سڀ کان وڌيڪ فيصلي جي لياقت رکڻ وارو جسٽس ۽ قانوني جج منهنجو سونو علي. چوٿون نمبر ڪنهن جو؟ قرآن به ائين ٿو چئي تراهم رڪعا سجدا، چوٿون نمبر حضرت علي جو جنهن جي نماز سڄي دنيا ۾ مشهور. ڀٽائي صاحب به فرمايو قادر پنهنجي قرب سين ڪيا علي سين اقرار. سڀ چئو سبحان الله. حضرت علي سائين کي چوٿون نمبر مليو ته ڇا حضرت علي سائين جو شان گهٽجي ويو؟ نبي سائين کي نبوت آخر ۾ ملي، ڇا نبي سائين جو شان گهٽجي؟ نبي سائين تي نبوت ختم، حضرت علي سائين تي خلافت ختم. زمرودي جنسار حسن مير حسين ها. نبي سائين فرمايو توهان گلاب جي گلن جي خوشبو سنگهندا هو، رابيل ۽ موتي جي گلن جي خوشبو سنگهندا هو، مان حسن ۽ حسين جي وارن کي جنهن مهل سنگهندو آهيان ته مون کي جنت جي گلابن جي خوشبو ايندي آهي. زمرودي جنسار حسن مير حسين ها. ڇا مقام آهي انهن شهزادن جو جن جي زبانن کي الله جو نبي پنهنجي وات مبارڪ ۾ وجهي ڪري انهن جي زبانن کي چوسن پيا. ڇا مقام آهي انهن شهزادن جو جن کي ڪلهي تي کڻي ڪري منهنجو نبي مديني جي گهٽين ۾ گهمائي پيو. ڇا مقام آهي انهن شهزادن جو جن جي لاء الله جي نبي اعلان فرمايو الحسن والحسين سيدا شباب اهل الجنه، فرمايو قيامت جي ڏينهن جيڪي به جوان جنت ۾ ويندا انهن جا سردار منهنجا ٻچڙا حسن ۽ حسين هوندا. نعري تڪبير شان شير خدا حضرت علي المرتضيٰ سچا حيدري بلند آواز سان جواب ڏيو شان حضرت علي المرتضيٰ شان حسنين ڪريمين شهداء ڪربلا نعري تڪبير. ڇا مقام آ انهن شهزادن جو الله جو نبي. مسجد نبي جي منبر تي بيٺا آهن، خطبو ٿا ڏين، اهي ٻئي شهزادا اچن پيا، پهراڻ ۾ ڪرتي ۾ وچڙي پيا، الله جو نبي پنهنجي منبر تان اٿي ڪري انهن شهزادن کي کڻي اچي پنهنجي هنڌ ۾ ويهارين پيا، فرمائن پيا، اللهم اني احبهما، يا الله هي حسن به مون کي پيارو اٿئي، هي حسين به مون کي پيارو اٿئي، فاحبهما، جي منهنجو انهن سان پيار آ، يا الله تون به انهن سان پيار ڪجان، واحب من احبهما، قيامت تائين جيڪي منهنجا گنهگار امتي منهنجي انهن ٻچن سان پيار ڪن، انهن سان به پيار ڪجان. ڇا مقام آهي انهن شهزادن جو، جو نبي سائين سجدي ۾ وڃن ٿا، اهي ٻئي شهزادا سائين جن جي پٺي مبارڪ تي سجدي جي حالت ۾ ويهي ٿا رهن، نبي سائين سجدي کي ايڏو ڊگهو ٿا ڪن، 50 کان وڌيڪ سبحان ربي الاعليٰ پڙهن ٿا، نبي سائين چرن به نه ٿا، متان منهنجي شهزادن حسن ۽ حسين جي خوشي ۾ خلل پوي، جڏهن پنهنجي مرضي سان نبي سائين جي پٺي مبارڪ تان لٿا آهن، تڏهن الله جو نبي سجدي مان اٿيو. اسان اهل سنت والجماعت علماء ديوبند جو عقيدو ۽ ايمان آ ته جهڙو نسب نامو الله تعالي منهنجي سهڻي حسين ۽ ان جي ڀائرن ۽ ڀينرن کي عطا فرمايو، نبي صه جي امت ۾ اهڙو نسب نامو ڪنهن کي ئي نه مليو آ. جنهن سڀ ڪجهه قربان ڪيو پر ظالم جي بيعت نه ڪئي. ماڻهو مون کي چوندا آهن سائين ڪربلا جو سڄو واقعو ٻڌايو. مان چيو ڪربلا جو واقعو پنجن منٽن ۾ بيان ٿي سگهي ٿو. پاڻ خطيب ذاڪر جيترو ڊگهو ڪنس ڊگهو ٿي سگهي ٿو. 1800 کان وڌيڪ خط لکيائون ڪوفي وارن حضرت حسين سائين ڏي ته اچ اسان يزيد کان بيزار آهيون اسان تنهنجي بيعت ڪنداسين. پنهنجي سئوٽ مسلم بن عقيل کي موڪليائين. ان جي هٿ تي 30,000 ڪوفين وارن بيعت ڪئي. خط لکرايونس ته حسين ڏي خط لکي ته اچي، اسان يزيد کان بيزار آهيون، اسان سڀ تنهنجي هٿ تي بيعت ڪنداسين. خط لکرائي ان جي دستخط ڪري خط موڪليون. حضرت حسين سائين نڪتو، صحابه ته جهليس، سائين ڪوفي وارا غدار آهن، توهان جي بابي سان غداري ڪيون، توهان سان غداري ڪندا، نه وڃو. چي مون ڏي خط آيا، چي وڃو ٿا ته ڀلا مستورات کي نه وٺي وڃو، هي ننڍڙا ٻچڙا. مان توهان کان پڇان ٿو، جنگ تي ماڻهو ويندو آهي ته جنگ جي لاء تياري ڪندو آهي؟ جنگ جو ته ارادو ئي ڪونه هو. حضرت حسين سائين فرمايو، اتي ماڻهو انتظار ۾ آهن بيعت جي. معصوم ٻچا ماڻهو وٺي ويندو آهي ڇا جنگ تي؟ اتي جو پهتو ته عبيدالله بن زياد لشڪر وٺي آيو ڪربلا جي سرزمين تي. حضرت حسين سائين کي چيو ته بيعت ڪر. سئوٽ مسلم بن عقيل شهيد ٿي ويو، سڀ ماڻهو غدار ٿي ويا. اڄوڪي دور ۾ ماڻهو غدار آهن ته انهي وقت ۾ غدار ڪونه آهن. پنهنجن سان ئي غداري پيا ڪن. کوڙ مولوي اليڪشن ۾ ڦريا بيٺا آهن وڏيرن جي آڏو. ڏاڙهين وارا چڱا ڀلا ديندار، چندا اسان کي ڏين، چميون اسان جي هٿن کي ڏين، جنازا اسان کان پڙهائين، نڪاحن جون دعائون اسان کان گهرائين. بيمان اليڪشن اچي ته وري سردارن جا هٿ پيا ٿا چمن، انهن جي پيري پئي ٿا پون. اهي غدار چئبا يا ڪونه چئبا؟ حسيني ۽ يزيد ڇا کي چئبو آهي؟ جيڪو ظالم جو پاسو آهي اهو يزيدي آهي. جيڪو ظالم آهي اهو يزيدي آهي، ڀلي سني ڇو نه هجي، ڀلي شيعو ڇو نه هجي. جيڪو مظلوم آهي اهو حسيني آهي. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ جيڪو ظالمن جو پاسو آهي اهو يزيدي آهي، ڀلي تهجد گذار ڇو نه هجي، ڀلي ڏاڙهي ۽ پٽڪي وارو ڇو نه هجي، اهو يزيدي آهي. جيڪو مظلومن جو پاسو آهي، علماء جو پاسو آهي، ڀلي بي نمازي آهي، چهري تي ڏاڙهي ڪانه اٿس، اهو مظلوم آهي، اهو حسيني آهي. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ حضرت حسين سائين فرمايو. مون کي واپس ڇڏيو ته مان مديني وڃان. چيائين بيعت ڪر. حضرت حسين سائين فرمايو بيعت نه ڪندس. بيعت ڪيان ها ته اتي ئي ڪيان ها. حضرت حسين سائين فرمايو ٺيڪ آ واپس مديني نه ٿا مون کي ڇڏيو ته يزيد سان ملان ٿو مان ان سان روبرو ڳالهايان. ابن زياد چيو بيعت ڪر. چيائين بيعت نه ڪندس. حضرت حسين سائين فرمايو، ٺيڪ آ ڀلا يزيد سان ملڻ نه ٿا ڏيو ته جيڪو مسلمانن جو لشڪر ڪافرن سان وڙهي ٿو مون کي ڇڏيو ته مان اوڏانهن ئي وڃان. چيائون بيعت ڪر. حضرت حسين سائين فرمايو، بيعت نه ڪندس. ظالم جي بيعت نه ٿيندي آ بس. پوء پاڻي بند ٿي ويو، ماني بند ٿي وئي جيئن لال مسجد ۾ توهان ڏٺو ظالمن پاڻي بند ڪيو نياڻين جو طالبن جو ماني بند بجلي بند پاڻي بند. ائين بس ڪربلا جو حادثو ٿي پيو 72 جوان. هڪڙي ئي وقت ۾ شهيد ٿي ويا. معصوم ٻچا خيمن کي باهه ڏني وئي. اهو آهي ڪربلا جو واقعو. روئي اهو جن ظلم ڪيو. صحيح ٿو چوان يا غلط؟ اسان جي سنڌين ۾ سنڌ ۾ نافرمان جيڪو پٽ هوندو آهي نه پوء پيء جي موت تي گهڻو روئندو به اهو آهي. صحيح ٿو چوان يا غلط؟ پوء سڀ ڏک اچي دل ۾ ککندس. هاء بابا فلاڻي ڏينهن توکي گاريون ڏنيون. هاء بابا فلاڻي ڏينهن توکي لٺيون هنيم. هاء بابا فلاڻي ڏينهن تنهنجي بيعزتي ڪيم. پوء ڀت کي پيو ٽڪر هڻندو، مٿي کي پيو ڌڪ هڻندو. جي بابي جي دوستن کي پتو پوي ته ڀيڻا هن پٽ کي وڏو ڏک آ، حالانڪ هيو بيمان ئي هو، پيء کي ايذايائين گهڻو هن. جيڪو پٽ پيء جو فرمانبردار هوندو، خدمتگار هوندو، هن کي ڏک ته ٿيندو بابي جي جدائي جو، پر دعا پيو گهرندو، يا الله! هن وقت منهنجو بابو تنهنجي حوالي اٿئي، جيئن اسان تي ٻاجهه ڪئين، يا الله! تون به منهنجي ابي تي ٻاجهه ڪر. حضرت حسين زين جي شهادت تي روئي اهو جيڪو انهن جو دشمن آ، اهي ڀلي هئي هئي ڪن، اي حسين! اهڙا اسان توڏي ڪوڙا خط لکياسين، اي حسين! ناني مصطفيٰ جي روضي کان توکي پري ڪيوسين، اي حسين! مسجد نبي کان توکي دور ڪيوسين، اي حسين! اما فاطمه جي مزار کان توکي پري ڪيوسين، اي حسين! ناني خديجه جي قبر کان توکي پري ڪيوسين، اي حسين! ڪربلا ۾ ڪوڙا خط لکي ڪري توکي گهرايوسين، اي حسين! تنهنجي سئوٽ مسلم بن عقيل کي شهيد ڪيوسين، اي حسين! تنهنجي ٻچڙن کي ڀائرن کي شهيد ڪيوسين، اي حسين! هاڻي هئي هئي اهي ڪن جن ايذايو، اسان سنت اهل سنت چونداسين، واهه حسين! تو پنهنجي ناني مصطفيٰ جي روضي کي ڇڏيو، ناني مسجد نبي کي ڇڏيو، مسجد الحرام کي ڇڏيو، اما فاطمه جي قبر کي ڇڏي، ناني خديجه جي مزار کي ڇڏي، ٻچڙا قربان ڪئي، ڀائر قربان ڪئي، پنهنجي جان قربان ڪئي، پر ظالم جي بيعت نه ڪئي، اسان چونداسين واهه حسين. نعري تڪبير مظلوم ڪربلا امام حسين سڀ چئو واھ حسين مظلوم ڪربلا امام حسين نعري تڪبير. سو عزم ڪيو ته انشاء الله اسان حضرت حسين سائين جي مشن کي زنده ڪنداسين. ڌڪ نه هڻبا. هڪڙو انگريز هيو، انگريز جي حڪومت هئي، پوء گورنر ٿي آيو روهڙي ۾. روهڙي ۾ پراڻو ماتم لڳندو آهي نائين تاريخ. جيئن جو ٽرين تان هيٺ لٿو ته ڏٺئي ته ماڻا ماڻهن جا ڪپڙا ڪارا لڳا پيا. سڀ هڪ ٻئي کي ڌڪ پيا ٿا هڻن، مٿي کي ڌڪ. سو هن سمجهيو ته شايد منهنجي خلاف احتجاج ڪيو اٿن. سو ٻانهون ٻڌي ڪري چيائين ته بابا مان واپس ٿو وڃان. سو ٻين انهن کي چيو، بابا هي تنهنجي خلاف احتجاج ناهي. چي، ڇا آهي؟ چي، هن تاريخ تي ڏاهين تاريخ تي اسان جا سرواڻ سهڻو حسين سائين ظالم سان مقابلو ڪندي ٻچن سميت شهيد ٿي ويو، تنهنجي ڪري هي روئن ٿا، پنهنجي منهن کي ڌڪ ٿا هڻن، مٿي ۾ مٽي ٿا وجهن. ته انهي انگريز چيو، ڀيڻا اسان ته جيڪو ظالم سان مقابلو ڪندي مري ويندو آهي، اسان ان کي سلام ڪندا آهيون. هي توهان مسلمان آهو، هي توهان جو هيرو ظالمن سان مقابلو ڪندي شهيد ٿي ويو آهي، توهان وري مٿي کي ڌڪ ٿا هڻو، ڪارا ڪپڙا ٿا پايو، پنهنجي منهن ۾ ڌوڙ ٿا وجهو، حيف هجي توهان جي ويٿا. انگريز به اسان مسلمانن تي ٽوڪون پيو ڪري. اڄ واعدو ڪيو جيئن راشد محمود ناصر محمود پنهنجي شهيد بابي جي پيشاني کي چمي ڏئي ڪري هئي نه ڪئي رنا نه عزم ڪيو ته اسان تنهنجي مشن کي زنده ڪنداسين توهان به عزم ڪيو ته انشاء الله اسان حسين سائين جي مشن کي زنده ڪنداسين وما توفيق.